الله، بسم الله على التهامي والنعمة مع الإسلام والفضلاء الكرام أهل الدرج الفائزين. ربي يدركنا معاهم يوم العافشين راهم تشترك فيه المواهم والربح والخاسرين. وندير ذا كتابك اقرا واحد ولا شارك، فهذا يوم المهالك على الناس اللي عاصيين يسألوك عن التطمير، فهذا يوم التحضير وبعد يدين قصيري والحفاظة كاتبين وعضايك تشهد بالعدة على اللي فاتت خدمة جهدة، ما توقعش ذاك الردة احنا لله راجعين. تحشرنا يوم القيامة يوم الحسرة والندامة، يوم تجهر جهنم تجهر بالقوة مجهول جلجل مثل الرعود والحاس الدودي والطبول. والله يحضرها يقول له ثم يا جنة عد المقبول. وعضا ايه اي هذه واحدة.